است یا کجا دگہ انچیں سیال قریب است۔ اللہ پاک ءِ حکم ہمیش انت کہ اگر زکات دئے تو اولی سر وتی رشتہ دار دے ہلکا کہ کئے صاحب حیثیت نہ انت، کئی زاگان پچ نے، کئی زاگان گوشت نے، لیکن قربانی کہ مردم کننت، انچیں گس ہستنت ماشاءاللہ کہ 15 15، 10 10، 20 20 قربانی کننت۔ لیکن اسلام ءِ تہا است کہ تا سیک ءَ بکش، سیمی حصہ گوشتان بکش، بازیں انچیں مردم ہستنت نہ کشنت، گوشتان ایر کننت، پورا ماہ ورنت۔ تو غریبان مسکینان مدد ءِ حوالہ چیزے بوش۔ جی۔ جی وحید جان، انچو کہ اسلام ءِ زکات بی درائیں ارکان بہ بنا، اے درست مساوات ءِ گپا جنا، بروبری ءِ گپا جنا۔ مطلب، ہر چیزے برابر مردم تقسیم بی۔ تقسیم کجام وڑ تو بوتگاں؟ غریب و نیزگاراں بوتگاں۔ ہر یہ نیست ہیں۔ تو لازم اسلام ءِ اے نقطہ وتی جاگہ است ہیں کہ آئی ءَ اے درائیں کہ اسلام وت ضابطہ حیات ہیں، مطلب زندگی گوازینگ ءِ درائیں رہبند ہیں۔ تو زندگی درائیں رہبند تو ہمیش کہ چیز کہ ایکول بی، برابر بی، گڑا معاشرتی نابرابری نہ بی، گڑا یکے برزتر و یکے کستر نہ بی۔ تو ای اگاں قربانی والا، گوشت والا گپ آئے، تو لازم ایشی ہوں مثال ہمیش کہ ما ودے کہ عملی طورا ما بہر و بانگ بکنیں، چو نیزگاریں مردم بدییں، غریبیں مردم، رشتہ داراں، پدا وتی ای بہر و بانگ کہ اصولی ہستے، تو آئیو ما عملی طورا نہ کنیں، گڑا آئی ثواب چون رسم؟ بالکل۔ انچو کہ واجہ شروعات ای گپ جا کہ مساوات درس مر اسلام چہ رسگا ہے، مساوات بروبری گپا جنان۔ بلے ما نہ گوشیں کہ دروہ مردم انچوشاں، بلے مئے چپ و چاگرد ءَ ما وتی گندیں کہ مردم گوشت خوری ءِ واسطہ قربانی کن کہ پورے ماہ ءِ توکا من گوشت وراں۔ یا وہ پریجا وتی پر کن، یا وہ تبائگ ءِ سلسلہ کہ مئے علاقہ گیشتر تبائگ جوڑ کن۔ ادا بلے چی گوشنتے؟ سجی۔ سجی جوڑ، کباب جوڑ کن۔ ہمے کہ ساد سرا بندنتے۔ لاند۔ لاند۔ لاندی۔ مئے کرا تبائگ گوشنت۔ کدیت ہم گوشنتے، لاند ہم مردم یہ باقاعدہ یک قسم مطلب گوشت خوری ایک روایت کہ عید کیتے، بھئی تو بور تو وتی حصہ زورے، وہ شریں گپے۔ بلے ہما کہ غریب و نیزگار رساں، ہما کہ وتی رشتہ دار آہانی کہ بہر و بانگی ہستیں۔ جی۔ مسئلہ بشے کہ ما بازیں چیز، من نوشے درو یہ وڑا، باز مردم عملی طورا و صحیح معنی یہ بہر و بانگ کن، ہما اصولانی مطابق۔ بلے ما وتی چاگرد ءَ گندیں، مئے گیشتریں مردم انچو پیشدارگی، نمائشی، وتی ذاتی کرن۔ گڑا مقصد چی کہ ہما مقصد جند گڑا زیان بی، فوت بی کہ تو ہم مقصد واسطے انچو تیاری کنگا، انچو زر خرچ کنے، 50، 60 ہزار تو پسے زورگا ہے۔ و من یہ علم بایدے ما پریکٹیکل اترا اسلام دائرہ توکا بیاریں، عملی طور اترا پیش دارے کوشش بکنیں، وگرنہ اللہ دل رازاں زان، ما ہرچی کنیں، بلے ما عملی طورا یا مئے نیت چونے، آ اللہ تعالی کرے چیر نہیں۔ بالکل، ماشاءاللہ، زبردست۔ اور شرفداران، ہمیں دستبندی شہ شما ہم است کہ عید روچ کئیت، آئی علاوہ انچین ہمیں تہوار کئینت، باید کوشش ہمیں کنت کہ غریبانے، مسکینانے باید خیال شما ایر بکنت۔ اور پدا مفتی صاحب، ہمیں کہ اللہ پاک حکم انت اور حضرت ابراہیم علیہ السلام کہ آئرا حکم بوتا، واب ایتا کہ آت کہ تو وتی زاگا حضرت اسماعیل علیہ السلام قربان کا منی خاطرہ، تو یقیناً آ اللہ پاک حکم حیال کرت اور وتی زاگا تیار کرت، بی بی ہاجرہ ءَ را تیار کرت، برتے اور آ ٹائما حضرت اسماعیل علیہ السلام عمر ہم 13 سال اتت۔ تو یقیناً اے اللہ پاک ءِ ہما حکم ات اور تعمیل اتت اور دومی اتت کہ محبت۔ پدا دومی ایش انت کہ بازیں انچیں چیز ہستنت کہ اللہ پاک ءِ حکم انت، اگر غریبیں مردم ءَ صاحب حیثیت نہ انت تو آ قربانی مکنت۔ صاحب حیثیت انت تو آ قربانی کنت۔ تو بازیں انچیں غریب مردم ہستن کہ آ محبت ءِ تہ یک کہ گرنت۔ پدا اے منی سوال ءِ مقصد ہمیش انت کہ اگر غریب مردم ءِ پس مرت یا زیان بوت، آئی بابت ءَ چے حکم انت؟ اور غریب، امیر مردم ءِ آئی پس بز اگر ہمے ٹائم ءَ آئی طبیعت ناساز بوت یا مرت یا زیان بوت تو آئی بابت ءَ چیزے گوش۔ اصل گپ ایش انت کہ صاحب نصاب بیگ قربانی را ضروری انت۔ صاحب نصاب معنی ایش انت کہ مرچی باندا تقریباً 1.5 لکھ روپی کہ است، صاحب نصاب بیگ کہ است مقدار انت۔ یک انچونیں مردمے گو آئی 1.5 لکھ روپی است اور آئی دگہ ضروریات مچ پورا انت۔ مثلاً آ وتی خاطر وتی پچانا جوڑ کرتا، عید خاطر چیزے گتا، وتی چکانے پچانا گتا، دگہ گسے سامان ما مچانا گتا۔ جی ہاں۔ شاہی پد ہم گو آئی 1.5 لکھ روپی است۔ جی ہاں۔ اے مردم صاحب نصاب انت۔ ایشی سرا قربانی ضروری انت، لازمی انت۔ اور یک آ مردم انت گو آئی 50 ہزار روپی ہم نیست۔ اور آئی شوق ایش انت کہ من خامخا قربانی بکنی۔ تو گڑا اے صاحب نصاب نہ انت، قربانی گت۔ اگہ شہ ایشی قربانی زیا بوت، مرت یا جست چیزے بوت، ایشی سرا پدا واجب نہ انت کہ دوبارہ اے قربانی بکنت۔ بالکل۔ اور ہما مردم کہ آ صاحب نصاب انت، مالدار انت، آئی قربانی کہ مرت، آئی سرا پدا واجب انت، آ دگر گیت۔ ہما کہ صاحب نصاب انت، مالدار انت، شاہی کہ است، گار بوت یا مرت، چیزے بوت، آئی سرا پدا ہم واجب انت، آئی سرا پدا لازمی انت کہ دگرے بگریت۔ اچھا۔ لیکن غریب اگہ مرت، گڑا آئی سرا پدا لازمی نہ انت۔ اچھا، بازیں جاگہ انچو کہ من اشکتگ ہوں، جی۔ بلکہ کہ غریب ہے اگر پس بوت، آ دگہ مرت تو مسئلہ انت۔ دو گی اور اے مسئلہ نہ انت۔ آ اچھا۔ دگہ آ مسئلہ ہی وڑ انت۔ ہاں، ہاں۔ مسئلہ اے وڑ انت کہ یک مردم یا صاحب نصاب انت۔ آئی اگہ مرت یا شاہی زیاہ بوت، مرگ نہ، بلکہ شاہی زیاہ بوت جست۔ سئے چار روچ پد کہ است، عید روچ کہ است، پدا آئرا دیست۔ دیست۔ دیست اور یک دگرے ہم گتات۔ اچھا۔ نو آئی مرضی انت، مالدار مردم مرضی انت کہ یکے بکنت یا دوئے بکنت۔ لیکن غریب مردم شاہی زیاہ بوت۔ زیاہ کہ بوت، انو آئی سرا واجب نہ انت کہ قربانی بکنت۔ لیکن پدا ہم شوق تا یک دگرے گت۔ انچو کہ گت، عید روچ ہما کہ اول شاہی زیاہ بوتا، آ ہم آت۔ اچھا۔ نو ایشی سرا ہر دو کہ واجب انت۔ اچھا، ہر دو کہ مطلب کنگی اے مسئلہ انت، جی ہاں۔ تو ہمیں خاطرہ اللہ پاک ماشاءاللہ میں انچیں دین کہ ہر چیزے تے باز ریلیکس ایر کرتا نا، حکمت است اور پدا کہ غریبانا ہمیں حکم انت کہ شمارا اگر نہیں تو مہ کنت۔ جی ہاں۔ تو کنت تو پدا اگر اے مسئلہ بوت تو آئرا جی، دشت صاحب، تو چیزے جی، ہمیں حوالہ منی گپے جنگی، بچہ اسلام یک ریلیکسیشن مذہبی ہم ہستے گو، اگاں اللہ تعالی دین فطرت انت نا، انسان فطری مذہب انت۔ یعنی تی کہ زندگی کہ ہر وڑ کہ جوڑ بوتا، ہما وڑ تی مذہب انت۔ جی۔ اللہ تعالی مطلب قہار ہستے، بلے غفور رحیم ہم ہستے۔ بے شک۔ اصل اللہ تعالی صفت غفور رحیم ہستے۔ اصل نو مقصد چے کہ اللہ تعالی یا اسلام گشتگیں دانکانی سرا عمل کنگ، کار کنگ لازمی، بلے چونکہ صاحب حساب نہ بوگ، آئی حیثیت نیست ہیں، تو لازم آ بارے چچو تکلیف بعد یا پسی گری، تو لازم آ اترا تاوان دا۔ اور رمضان مبارک آ بازیں انچیں مردم ہم کہ میڈیکلی حوالہ، منی مات وفات بوتگ، آئی بنیادی وجہ بیچارگ ہمیشہ کہ آ سکیں دینداری آ، ما ڈاکٹر ہم گوشتگ کہ ترا انچو مریض تو نادراہ ہے، تو روچگی ترا فرض نہیں، بلے آئی نو میل کیچ گرم، چچو سختیں گرم آ۔ نو آئی ہمیں روچگی وجہ بوتا۔ ہما جذبہ بوتا ہے بات ہے۔ بلے مقصد اش کہ وھدے کہ اسلام بہ بی، ریلیکس داں، ترا یک بچنے داں، تو واسطہ راہ در پچ کن، او تو واسطہ سختی ہم اے وڑ نہیں کہ ما اے وڑا سمجھے۔ تو اے بایدیں ما اے چیزانی مفتی ذمہ داری استاں، میں عالمانی ذمہ داری استاں کہ جوانیں راہ و در پچ کنگ و اسلام ءِ مطابق کنگ، اے مئے درستانی ذمہ واری استیں کہ آ اے چیزاں تالان بکناں تاکہ مہلوک وتی غریبی، نیزگاری ءَ وتی ساماناں بہا کنگ پسے گرن، اے ہم ممکن نہیں۔ یا روچگی داشت نہ کن، وترا بازا کن، مرگ آماچ بی، تکلیف داں، اے ہم نہیں۔ دیکھیں، بعض چیزاں کہ ٹائم زینے نا، مطلب اسلام ترا اسلام یک معتدل مذہب ہے۔ معتدل مذہب ہے۔ قرآن تک وجعلناکم امۃ وسطا۔ اور دگہ اللہ تعالی فرمان ہے، لا یکلف اللہ نفسا الا وسعها۔ ہر چنکس کی تی طاقت، جی۔ تی سرا ہمین کس عبادت کہ است لازم ہے، ضروری ہے۔ انو تو بیمار ہے اور تی خوراک ہم بند انت، تو خوراک ہم کنگ نہ زانے، شاہی باوجود تو گوشے کہ من روچگا داری، اے وتی سرا ظلم انت۔ بالکل۔ اے اللہ تعالی ترا مکلف نہ کرتا، پدا ہم تو کنے۔ بالکل۔ شریعت اے چیز باز مخالف انت۔ اچھا، اللہ تعالی وجہ دگہ دبا شبا، اللہ تعالی نیچرا بچار، گوات ہیں یا اللہ آسمان ہیں۔ ایک فطری نظام ہے۔ فطری نظام بچار چنچو ریلیکس ہیں۔ بالکل۔ ترا یک چیزی آسانی گو رسگا ہیں۔ قدرت ٹائم ٹیبل ہیں۔ ٹائم ٹیبل بچار، صبح کہ است 8 بجا تی کہ اس روچ در کیت، پدا 8 بجا تی روچ ختم بیتی۔ اور قدرت اللہ تعالی قدرت نعمتاں بچار تو کہ دراہیں نعمت ترا اللہ تعالی دیا گائیں تے۔ مفت ءَ آپ ءِ دروشم ءَ بواں یا درچک و دار ءِ دروشم ءَ بواں یا مال و دلوت ءِ دروشم ءَ بواں، تو لازم اللہ تعالی مہربان ہم ہستیں، غفور رحیم ہم ہستیں۔ ما اے صفت ءَ ہم وتی چارگ ءِ کوشش بکنیں کہ قہار ہم ہستیں، تو بلے غفور رحیم ہم ہستیں۔ تو اے بابت ءَ باید ما تبلیغ ہم بکنیں، مہلوک ءَ آسراتی دیگ ءِ کوشش۔ بالکل، منتوار باز باز، شرفداران، یقیناً دشتی صاحب اور مفتی صاحب گپ و تران شما گوش دارگ ءَ ات، یقیناً باز ماشاءاللہ جوان لگگ ءَ ات انت، منی ہم علم ءَ اضافہ بئیگ ءَ ات انت۔ اور پدا انچو کہ دشتی صاحب گوشت کہ اللہ پاک ءِ باز نعمت انت، لیکن مروچ باندا ہم مئے وتی چپ و چاگرد حیال کنن یا وتی من وت گریبان حیال کنن کہ اللہ پاک ہم مارا ہر چیز داتا، اما الحمدللہ وتی زندگی ءِ جوانی ءِ تہ گوزگان، اللہ پاک ہم مارا اولاد داتا، ہم مارا اے زندگی ءِ خوبصورتیں داتا، بلے پھر بھی ہم ما شا اے نعمتانا ما ناشکری نہ، اور باید کوشش ہمیں کنت کہ وتی زندگی تا ناشکری ختم کنت، صبر کنت اور شہ اللہ پاک دگہ مزید لوٹت۔ تو اما گونڈیں بریک گرم، بریک پد واپس شمئے خدمت حاضر بیں۔ شرفداران، یک وارے پدا شمارا وتی پروگرام ءِ تہ وشات کنن۔ امید کنیں کہ وش و وشحال بباتت۔ پروگرام ماشاءاللہ انچو چلگ ءَ انت اور باز دشتی صاحب اور مفتی صاحب ماشاءاللہ انچیں گفتگوی کہ باز جوان لگگ ءَ انت۔ مفتی صاحب، ہمے انجینئر حاجی غلام فاروق شاہوانی صاحب، ہمے باز ٹیلنٹڈ یک انجینئر، ہمے پروگرام ہم انجینئرانی بغیر دیما نہ روت۔ تو آوانی باز مزنیں دستے، اللہ پاک آوان سلامت کنت ہمیشہ۔ آئی یک سوالے کہ عید قربانی ٹیما بازیں انچیں مردم انت کہ پس و بز گرنت، وت گسے تہ حلال کننت، کسابا کارنت اور قربانی کننت۔ بازیں انچیں مردم است کہ اے ٹیما رونت کسابانی حدا گوں آوان تیاریں گوشت است۔ آ کلو ءِ مقدار ءِ تہ گرنت، لہتیں کلو ءَ گرنت اور ہماوان قربانی ءِ نیت ءَ کننت اور وتی قربانی ءَ کننت۔ اے بابت ءَ چیز پوش۔ ایشی تہ دو گپ انت۔ یک گپ ایش انت کہ آ بزانا کہ است حلال کرتگ انت، تو شہ آئی خالی گوشت گرے، اے جائز نیست۔ نیست۔ دومی ایش انت کہ تو زندگ جانور ءَ تول تا گرے، اے جائز انت۔ مرچی بعد مارکیٹ سے منڈی تا اکثر ہمیں وڑ کننت نا۔ تو تی دیما مطلب آئرا جوڑ کننت نا؟ نہ، نہ، تی دیما جوڑ نہ کننت۔ مثلاً عید کہ است جمعرات روچ انت، مرچی تو شتے منڈی ءَ یک بزے گتے۔ بزے گرگ ءِ دو ترتیب انت۔ یک ایش انت کہ تو آئرا چارے کہ چون انت، دست جنئے آئرا، وزن مزن نہ کنئے آئرا، انچو گرئے آئرا۔ دومی ایش انت کہ آئرا وزن کننت مرچی باندا۔ اچھا۔ کہ اے 1 کلو ءَ کہ است من 200 روپیہ بہا کنی، یا 1 کلو ءَ من 1000 روپیہ بہا کنی۔ تو پدا ایشرا تول کننت زندگ، زندگ جانور ءَ بزار ءَ کہ است چی کننت، تول کننت، پدا بہا کننت۔ جی ہو۔ اے جائز انت، لیکن اے جائز نہ انت کہ آ ذبح کننت، عید روچ خالی گوشتانا بہا کننت، اے جائز نہ انت۔ پرچے کہ تو اے چیز مکلف ئے کہ تو وتی جانور ءَ وت ذبح بکن۔ قرآن ءِ تہ کئیت، لن ینال اللہ لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم۔ اللہ ءَ را کہ است تی جانور ءِ گوشت اور تی جانور ءِ اون ءِ ہچ ضرورت نیست۔ اللہ ءَ را کہ است تی دل ءِ ہما تقوی خلوص اور خلوص ءِ ضرورت اللہ ءَ۔ بالکل۔ جی ہاں۔ اچھا، مفتی صاحب، ہمے کیمرہ مین انت، ماشاءاللہ۔ وا ہم ہمے گپا کنیں کہ کیمرہ مین بغیر ہم پروگرام انچو ادھورا انت، ماشاءاللہ، آوان مزن خدمت پی ٹی وی ءِ تہ۔ اے ٹیما حاجی ظفر علی صاحب اے ٹیما کیمرہ سرا اوشتوک انت۔ آئی یک سوالے کہ بازیں انچیں مردم انت کہ آ رونت گسان صدقہ ہمے کہ کنن سیک ءَ گوشن اما سیمی حصہ گوشتن 10 کلو، 18 کلو، 18 پد یال کہ میزان چوکا نشتگ انت، اشان سودا کننت۔ تو اے بابت ءَ چیزے؟ تی قربانی کہ است شتی قبول بوتا۔ جی ہو۔ اور قبول بوت۔ لیکن آوانی خاطر جائز نیست۔ آوانی خاطر بالکل ناجائز انت کہ شتی کہ است زرتنت پہ اے خاطر کہ امائے گسا گوشت نیست، امائے شرا پشن ورن۔ آدا شت پدا ایشرا بہا کرت۔ بالکل۔ ایشی خاطر جائز نیست۔ اچھا، بالکل۔ دشتی صاحب، انچو کہ بازیں انچیں مردم ہستنت، انچو کہ من گپ کرتوں کہ صاحب حیثیت انت، بازیں انچیں مردم ہستنت کہ من ہم آوان زانین، بلکہ مروچی ہم یک مردمے انچیں اتت کہ من آئرا سوچ کرتوں، آ گوشت کہ من قربانی نہ کنی۔ جی۔ ماشاءاللہ، اللہ پاک آئرا باز داتا، ہر چیز ہستے، دولت ہستے، ماشاءاللہ، مال ہستے، لیکن نہ کنن۔ تو اے بابت چیزے تب گوشت۔ انچو کہ اسلام حوالہ کہ گوشگ بوتا تو لازم ما ایسرا عمل بکنیں، کردار حوالہ کہ آئی صاحب اختیار ہیں، مطلب آئی اگر وسا ہستیں تو آدم بکنن تے کہ یک رکن پورا بھی، آئی عمل بھی۔ جی ہاں۔ و دومی ما ہمیں سوال کہ تو مفتی صاحب کتگا قربانی والا، بچا قربانی کنگ یک وت یک عمل ہے نا، روایت ہے نا۔ کہ بھئی گوشگ بوتا۔ نوں گوشت رسی، بلے گوشت ءِ آ نوں وڑیں اثر نیست۔